شان کے دے علی
چھ مددگار دے پزاہر مومن پزان کے دے علی بابا تین صورت آرش مددگار دے پزاہر مومن مان کے دے علی شد کن ہلا سدی چو خبر ندی شاہ سید میرا نات پتوان کے دے علی شملا انسانا
Give me.
سهر وكنور جماله يا مهدي صاحب الزمان. شاعر كل رسيق بيعرف بعد مولانا شاسد منا يا ردتها